Morse. محمد سلام عليكم تربورا سولادا اكا سلام عليكم سلام مصطفى امودام ويل شفر الله توكل كوا و یواتا پونچا هم پوتا ستا رمی رت وایی چه کل میدی زما استا لا غزلی خبری دی تاجا ستاپلار هسکلا دروگه بیت رمی نکاولا چیشی واری دلتا یواتا تانک چه استا سی خلکی در ویجلی دی پاچا غل در اکیلا رو رکا کلی دا ما تا هاگا دار را معلومو دا دواتلو او ننواتلو یوازی یوالار لری صحیب با זה תתר הגלום שאפגניסטן תה, דבי התרם מכסת וחליף. אה! מוסטפה הוא התרם? זמן אחרה, זהו ידי. עד כמעט על המדי. תרבורה, קקה, תעזה לי בדי פרשדי. רצית שפגדה אינת חמסרה ואכלו, הוא מחנימת נמייקו. זה דדסי, מורדר חורה סרה, צ'דם לא שולביאנו. דחשו שחתי לה, רכזי ג'אנג נקה וואמה. לא תשתה פקיסטנטה. זה דכן עשרה חברי קוור. פלר ממבר, סועדי! מהרור שזמן, עוס הנדי. סתברור יאו אשורה ויטנק שהיתקי. תאוס, מניה תאג' מהמדה. Шальма! Смахана, мулиш ста сара я ужаи джангежу деша заман касат. Паде танк хара полай су. Заде депа чам поезжом. Да цевая таджа. Ста урон пакестан та наулале. Хажа над таулале. الهی یسرای بلسرکه چه توک توک یکم بستی ده زستاد مجلی بریم تکو درد رکه بادم